بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ تساں تکی رہے ہو ماڑا چینل AK2PK ولاگ۔ ویورز، میں اس لے کنارے پر موجود ہاں منگلا ڈیم نے پر۔ تے منگلا ڈیم فشنگ نے دوران اک لڑکا جڑا وا ہے، تقریباً اس نی عمر جڑی ہے 24 سال دسنے پے، او ڈوراں لائی کے بیٹھے سی تے اس نا کوئی پیر سلپ ہویا، اس نی وجہ تو جڑا وا او پانیاں نے اندر ڈبی گیا وا ہے۔ تے ہن جڑا وا اتھے ریسکیو اہلکار وی پہنچی آئے تے باقی سارا عملہ وی اتھے موجود ہے۔ چلو دسنے آں تساں کی اج نے ولاگ اچ، تے اس نی جڑی ڈیڈ باڈی ہے او ریکور کرنی ہے۔ کیا ہویا؟ نہ، ایسا کرو نا، ایسا کرو، وہ پورشن۔ سر جی تک ہے۔ پیچھے ہٹ جاؤ، پیچھے ہٹ جاؤ۔ بس اس جگہ دیتے، اس سائیڈ پہ مارے۔ بسم اللہ کرو۔ السلام علیکم۔ فالتو بندے تھوڑے پیچھے آئی جاؤ جی، مہربانی۔ سب پیچھے، اور پیچھے چھوڑا۔ اللہ اکبر۔ ٹھیک ہے، کوئی مسئلہ نہیں۔ جی، جی۔ اچھا بھائی، ابھی پولیس کا کوئی آیا ہے؟ نقیب بھائی؟ جی، جی۔ تو پولیس والے کو بلائیں نا یار۔ ذرا بلائیں، پھر وہ اپنا کر لینا کاروائی۔ اپنی کاروائی کرے گی، پھر ہم اس کو پھر ہم ان کے حوالے کرتے ہیں۔ ہاں، ٹھیک ہے، پڑا رہے ادھر، اس کے اوپر چادر دے دیں۔ اور اس کو یہ کر لینا، منہ اس کا نیچے۔ جی، جی۔ تھوڑا سائیڈ میں ہو نا، لائٹ ڈنگنے دیں۔ جی، جی۔ وہی ہے نہیں کہ، جی، بالکل۔ ڈورا کتھے لگی ہے؟ ڈورے ادھر لگی ہے۔ اور ایک موبائل تھا ہمارے ادھر پیا تھا اس کی جیب میں۔ ہاں جی۔ دیکھو، ایک چھوٹا سا شاپر تھا، اس میں پتہ نہیں کیا تھا، لیکن ان کے ماموں کے پاس ہے۔ باڈی کتنی دیر ملی ہے؟ نال نہیں، نال نہیں تھی، وہ کھینچ کے لے کے آیا تھا نیچے سے۔ جی، جی۔ تقریباً درمیان میں تھی یہ۔ بس سر، مسے کڈے نے۔ سر، یہ سلپی ہے بہت۔ آرام سے، سلپی ہے بہت۔ یہ لو یار، کوئی مسئلہ نہیں، لائٹ چلے۔ کوئی مسئلہ نہیں۔ لیکن ایک رسا کلوز کرو، رسا یلو کلر۔ فوٹو لے لواں۔ منتقل کری چھوڑی نا ڈی ایچ کیو۔ اس تو بعد اتھے بھی جیڑا ٹیم ہے نا، وہ بھی کر سکتے ہیں۔ انس؟ ہاں جی۔ ادھر آؤ۔ نبیل۔ چھوٹا سا۔ کی کرنا ہے؟ یہ مار رہا موبائل میں۔ ایک منٹ رک۔ نبیل، آ جانا۔ نبیل، آ جانا یار۔ جی، جی۔ بابا۔ جیہڑی مرضی ہور منگوا لو۔ ایمبولینس لانا۔ نہ، نہ، ہسپتال نہ کرنی۔ تساں تے گھر لے جاؤ یار۔